نکی چه زمکا نو پیدا اسمان نو پیدا دا غرون نو پیدا سندون نو پیدا سمندرون نو پیدا زنگلون نو پیدا انسانان او پیریانم نو پیدا دا اللہ عرش پا اوبو سا مطلب دا وہ اسمانونو دا پاسا عرش دے او دا وہ زمکو لاندے اوبدی دا وہ اسمانونو دا پاسا عرش دا وہ زمکو لاندے اوبا چه نزمکا و نا اسمانو نو دا عرش او دا اوبو منس کے واسطہ نوا آغا زمانہ کے اللہ دا دے قرآن تلاوت پخپلا کرے حملت العرش فرشتو چه دا قرآن تلاوت واوری دا دیوے توبال امتن خوشخبری دا اغا امت تا کم امت تا چه با اللہ دا عظیم کلام قرآن کریم ورکی الحمدللہ اغا نیکبخت و خوشبخت قوم زوتیو اللہ اغا عظیم کلام موتا تا نصیب اغا عظیم کلام اللہ موتا تا نصیب کا کم کلام چه اللہ پخپل لستے کم کلام چه اللہ پخپل تلاوت کرے کم چه دا اللہ علم دے کم چه دا اللہ کلام دے کم چه دا اللہ صفت دے اغا عظیم کلام اللہ موتا تا نصیب کا زمان معزز سامعین پدے کے زمان استاد محنت تقل نشتے اللہ زوتا پدے امت کے پیدا کرو دائے مرا بند احسان کرے دے او موتا تے قرآن نصیب کا دائے مرا بند احسان کرے دے او موتا تے نبی آخر الزمان نصیب کا دائے مرا بند احسان کرے دے اگا امت کے اللہ پیدا کرو پکم امت کے پیدا کے دو دا پارا چی یو لاکھ سلیرش زر پیغمبرانو کے انبیاء دعاگانی کری انبیاء تمنا کرے دا انبیاء التجا کرے دا پیغمبرانو داویلی اللہ من دا اخیری پیغمبر امت کی پیدا کا زوتی بغیر دا دعا بغیر دا التجا بغیر دا غسطلونا پا اگا امت کی پیدا کرو دا اللہ نعمتنا بیش بہا دی کروڑہا عربہا و کربہا دی کدا اللہ دا نعمتنا شمار سوکے کولے نشی اللہ وی وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا کتاسو زما دا نعمتنا شمار کوئی زما نعمتنا پخپل علم کی گیرہ ولے نشی زما نعمتنا شمارلے نشی زما نعمتنا حساب ولے نشی سنگا بھائی حساب کے دزمہ کے اریوشف زما استاد پارا اللہ پیدا کرے دازمہ کا انسان دا پارا پیدا دا غرونا انسان دا پارا پیدا دا ابو ہوا و موسم انسان دا پارا پیدا دا دزمہ کے بوٹے انسان دا پارا پیدا دا ونی انسان دا پارا پیدا دا میوے انسان دا پارا پیدا دا مخلوقات انسان دا پارا پیدا دا حیوانات انسان دا پارا پیدا دا غواگانی میخی او دا حیوانات و اقسام انسان دا پارا پیدا انسانا ستا دا پارا اللہ دنیا آباد اکڑا ستا دا پارا اللہ زمکا آباد اکڑا ستا دا پارا اللہ ابو ہوا جوڑ اکڑا ستا دا پارا اللہ سندونا سمندرونا جوڑ کڑا ستا دا پارا اللہ کائنات پیدا کڑا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا کدا اللہ دا نعمتون شمار اوکے شمار لئی نشے دمرا دیر نعمتون دیدا اللہ خو اللہ دا یودری نعمتون پا قرآن کے زبادل کئی یادول کئی منگوان تا پخپل زبان کے زبادل وایو آغا کس چتا سر خیگڑا اوکی او بیائی در تا یادے چه دام در سر خکری دیتا زبادل وایو من اللہ جوان در کزبادینا
اللہ زندگی درکڑا احسان در باندے نہ کئی خزا بچی درکڑا احسان در باندے نہ کئی کور کرے در کا احسان در باندے نہ کئی جیداد اولاد در کا احسان در باندے نہ کئی کاروبار روزگار در کا احسان در باندے نہ کئی خدا درے نعمتنو اللہ احسان کئی یو نعمت دا ایمان دے چا اللہ بطور احسان یادی یمنون علیکا ان اسلمو قل لا تمنوا علی اسلامکم بل اللہ یمن علیکم ان ہداکم للایمان اللہ وی دام پتاسو احسان کرے دے چه تاسو تمی ایمان نصیب کرے دے او دویم چا اللہ بطور احسان یادی اگا پیغمبر خدا یادی لقد من اللہ علی المؤمنین اس بعث فیہم رسولا اللہ وی دام پتاسو احسان کرے دے چه تاسو تمی نبی آخر الزمان پدرکا کرے دے او دویم چا اللہ بطور احسان یادی زبادن کئی قرآن دے یتلو علیہم آیات بے نبی تم قرآن ورکا دا پتاسو دا اللہ کتاب قرآن لگے